عسلامة. درسنا اليوم في gestion financière على bilan fonctionnel. Le bilan fonctionnel هو un document établi مضروب من bilan comptable. Donc الباز نتاعو هو البيلان comptable. وكيما نعرفو البيلان comptable هو un document de synthèse donne à la fin de l'année, à la fin de l'exercice, يعطينا فكرة عن la situation de patrimoine de l'entreprise. عندنا تلكات نتاعو كيما أي document de l'entreprise. عندنا le bilan fonctionnel, le bilan comptable, il respecte le principe de la partie double. Le principe de base de la comptabilité, la partie double, l'entreprise, un équilibre entre les emplois et les ressources. Ce bilan comptable, un bilan révélé sous forme de deux parties. Partie gauche, on a les actifs, les éléments possédés par l'entreprise, comme tel et tel, je ne connais pas l'entreprise, et bien l'emploi. Donc, on fait extraire notre pouce interne, un métier, une juridique. Ou la partie droite, les ressources sous forme de capitaux propres de l'entreprise, les fonds propres internes, les capitaux propres, et les passifs. Passifs, comme les dettes du interne. Donc, en fait, partie ressources réelles, il y a des capitaux propres, il y a des dettes, des passifs, que ce soit des passifs non courants, c'est-à-dire à long terme, ou bien des passifs courants à court terme, ils vont servir, ils seront utilisés pour financer les actifs de l'entreprise, les biens possédés par l'entreprise, que ce soit des actifs à long terme, des actifs non courants, ou bien des actifs à court terme, des actifs courants. C'est-à-dire ici, on remarque uniquement trois cycles utilisés par l'entreprise, le cycle de financement, les ressources, composés essentiellement par les capitaux propres de l'entreprise et les dettes de l'entreprise, que ce soit des dettes à long terme, ou bien des dettes à court terme, les dettes à long terme, principalement les emprunts bancaires, les crédits, etc. Les dettes à court terme, au moins les dettes par fournisseurs, les dettes envers l'État, envers la banque, envers les organismes sociaux, CNSS, etc. Donc, vraiment, les ressources. Donc, ça représente le cycle de financement. Donc, par un cycle de financement à long terme, on prend un cycle de financement à court terme. Donc, le cycle MBA, il va financer comment les acquisitions des actifs non courants. Les actifs non courants, on a les biens à long terme. Les biens à long terme possédés par l'entreprise, ça mène à les immunisations. L'opération d'acquisition des opérations, c'est l'investissement. En fait, le financement à long terme va servir pour faire l'investissement, pour réaliser l'investissement, c'est-à-dire financer les actifs non courants. Donc, cycle régulier, cycle féminin et le cycle d'investissement représenté par les actifs non courants via les immobilisations. Aussi, le cycle à court terme, les dettes courantes, le cycle à court terme, le financement à court terme va servir pour financer les actifs à court terme, les actifs courants. C'est-à-dire pour financer les biens à court terme, qui met les stocks, qui met les créances clients, qui met les placements à court terme, qui met l'argent liquide, les disponibilités, etc. Donc ici on remarque que le bilan met en œuvre trois types de cycles, le financement, l'investissement et l'exploitation. Donc les trois cycles sont bien présents dans le bilan comptable. Dans notre cours aujourd'hui, on va voir les recrutements pour aboutir au bilan fonctionnel. Bilan comptable, on va faire des ajustements, on va faire
des retraitements pour avoir des valeurs qu'on va inscrire au bilan fonctionnel. كما قلنا البيلان فونكسيونيل هو باش يعطينا فكرة أوضح على لي فونكسيون ولا على لي سيكل نتاع لونتربريز. لي فونكسيون اللي كنا نحكيو فيهم اللي هما l'investissement, l'exploitation ou le financement. En fait, les retraitements, le but نتاعهم علاش نعملو retraitement؟ Le but نتاعهم c'est de rattacher les éléments à leur cycle d'origine. معناها فما des éléments فما des comptes نخرجوهم للسيكل d'origine نتاعهم. يعني باش نشوفوهم هذوما en détail. Donc, on a un tableau de traitement du rubrique du bilan fonctionnel, valeur brute, القاعدة الأولى في البيلان fonctionnel اللي ناخدو لي فالور بريت على خاطر الامورتيسمون باش يتحط في بوست وحدو باش نرجعوه للأوريجين نتاعو اللي هو دي ريسورس ستابل. قل البيلان fonctionnel هو bilan comptable retraité ajusté فيه des ajustements فيه de retraitement بدلنا في حاجات رجعناهم الأوريجين نتاعهم للسيكل d'origine نتاعهم. تلقاهو محطوط في النون كورون ولا في الكورون رجعوه وكان تابع السيكل ألون تيرم رجعوه. Donc on va voir هذوما لي ريتريتمون بعد بالوحدة بوحدة par étape. Juste حاجة برك تشوفوها اللي هي الامبورطون في البيلان فونكسيونيل في البيلان كونتابل. كنا نشوف الستركتور نتاع البيلان كونتابل قلنا فيه les actifs ou les capitaux propres et passifs. Les actifs قلنا les actifs فما long courant à long terme اللي هما plus d'un an وفما les actifs à court terme اللي هما les actifs courants moins d'un an. هذوما les actifs اللي عندنا. Les capitaux propres et passifs فما les capitaux propres نتاع l'entreprise هذه الربريك الأولى. فما les dettes les passifs هما les dettes. فما des dettes à court à long terme passifs non courants c'est-à-dire des dettes à plus d'un an هذا ترجعوا ل5 سنين. ناس أخرى تسامى شركة ولا حاجة يسامى على بريود ترجعوها آخر العام. فما لي ديت à court terme à moins d'un an. Donc لنا البيلان هو en fait البرانسيب نتاعو هو l'ordre de liquidité croissant هذا هو le moins liquide أتاكسي le plus liquide liquidité croissante. وكيف بالنسبة للريسورس هو l'ordre d'exigibilité croissant du moins exigible au plus exigible. اش معناه exigible؟ هو المستحق في الدفع معناه يلزمنا ندفعو كونكور بانكير يلزمنا نرجعوها فيسا فيسا كيما دخلو في الروس. الفورنيسور يلزمنا نخلصوه فيسا فيسا. فكونت لونبرون هذا مثلا بأقل هذاك في صار 4 سنين ولا 5 سنين الكابيتال باش يقعد بريود كبيرة. دونك هذايا يقولو لا ريغل هي اكزيجيبيليتي كرواسون اللي أقرب باش نخلصوه للي أبعد بلوتو بالعكس للي أبعد باش نخلصوه للي أقرب. هذا البرانسيب هو ليكيديتي كرواسون. هذا البيلان فيه حاجة اللي هما لي نوت. لي نوت اش معناه لي نوت؟ هذوما يتسموا دي روبريك. لي روبريك هذوما فيهم ان ensemble de comptes. Une mobilisation corporelle فيها plusieurs comptes. فما logiciel فما فون دو كوميرس فون كوميرسيال اكسترا. هنا باش نجمعهم قبل ما نحطهم في البيلان اترافير دي نوت. لازم يحط لي نوت اللوطا باش نفهمو مين جات ال 11600 مين جات في البلاسمون هذايا ال 9250. Donc les notes هما des détails de compte utilisés pour établir le bilan comptable. وهذا اللي فيهم les éléments اللي باش نعملو بيهم من بعد الريتريتمون. هذوما les éléments. En fait شنو هو الريتريتمون؟
فما دي زيليمون باش يتنحاو من بلايصهم من البلايص المقيدين فيهم باش يرجعو للبلايص اللي كانوا فيهم هذاك اش معناه لو تريتمون دونك سي امبورطون دافوار لي نوت على خاطر هما اللي باش نعملو منهم لي ريتريتمون فما دي زيليمون نزيدوهم ولا نقصوهم دونك نشوفوهم ابارتير دي نوت دونك هذا اللي عمل نقراو الكيسيون الأولى قال quels sont les cycles mis en évidence par le bilan fonctionnel finalité du cycle قلنا il existe 3 cycles et 3 fonctions اللي هما le financement le financement de l'entreprise à court terme ou à long terme aussi l'investissement اللي هو les emplois stable et aussi l'exploitation des objectifs courants. On va compléter le tableau de retraitement du bilan comptable donné en annexe, sachant que les effets escomptés non échus sont de 4500. Alors j'ai face à la effet escompté et non échu. Alors je vais vous dire les retraitements, les différents des retraitements, première, deuxième année, il faut m'en de deux. هذا بيلان فونكسيونيل هذا التابلو اللي تحضر منه البيلان فونكسيونيل كما نشوفو فيه دو بارتي لي زومبلوا على اليسار اللي كان اسمهم اكتيف والريسورس صاملين اللي هما لي كابيتال بروبر اي لي ديبتي لي باسيف لي زومبلوا عندنا لي زومبلوا ستابل اللي كان اسمهم اكتيف كورون اكتيف نون كورون دونك لي اكتيف نون كورون اللي هما لي زومبلوا ستابل كي ريبريزونت لو سيكل d'investissement qui est ou la 4 types d'immobilisation. Donc les immobilisations incorporées, les immobilisations corporelles, les immobilisations financières, là je vous ai dans la part les immobilisations à statut juridique particulier par leasing. Donc il y a des immobilisations faites en entreprise en leasing et pas de وحدهم خاطر عندهم statut وحدهم مازالوا ماهمش تابعين l'entreprise مازالوا باسم الشركة تاع leasing donc pas de وحدهم. قبل ما ندير كل شيء لازمنا عندنا قاعدة اللي هي نخدمو بالفالور بروت في البيلان فونكسيونيل القاعدة برينسيبال هو لي فالور بروت في الباكون في البيلان كونتابل كنا نخدمو بالفالور نت اللي هي النت اللي هي شنو الفالور نت سي لا فالور بروت اللي هي الفالور بروت فالور لي لا فالور بروت نحيو منها لامورتيسمون والا لي بروفيزيون اللي هما perte de valeur. نحي les amortissements شنو نلقاو في الآخر النت ولا الفالور comptable net indécimée. Donc par exemple on a brut 11600 les amortissements 2970 prévus في ينقصوا donc النت نتاع les immobilisations هذايا هو 8630 هذاك النت ولا نجم نكتبوها زادا valeur comptable net لا indécimée. القاعدة الكل تفوت الفالور بريت دونك بالنسبة للزومبيليزاسيون هاذوما باش نطبقو احنا نفس الأوردر لا كوربوريل بعد الكوربوريل مع الفينانسيير كان فما ليزينغ كترا دونك اللي عملنا دونك لنا باش ناخدو البروت نتاع الكوربوريل البروت نتاع الكوربوريل في الزومبيليزاسيون فينانسيير اللي هما برينسيبالمون لي تيتر de participation et les prêts. Entreprise qui partie prêt, partie parle, c'est une mobilisation financière. C'est un investissement financier. C'est mal في الفلوس عطينا فلوس واسترجعنا أكثر. لما فيها modification صغيرة اللي هي نزيدوها échéance à moins d'un an sur le prêt non courant. Échéance à moins d'un an sur le prêt non courant. شو échéance à moins d'un an sur le prêt non courant l'entreprise qui تعطي prêt لشركة أخرى ولا حد آخر par exemple تشارجون على 3 سنين puisque prêt c'est à long terme البارتي اللي باش يخلصونا فيها عام الجاي معادش à long terme ولات à court terme donc هاذيك البارتي باش نخلصو فيها عام الجاي اللي هي ولات à court terme تسمى échéance à moins d'un an sur le prêt non courant وين تتقيد هذا تتقيد مع البلاسمون خاطر هي بارتي ولات à court terme احنا قلنا في البيلان فونكسيونيل باش نرجعوها
le بلاصتها d'origine à l'origine c'est un antenne donc بلاصتها ترجع مع les utilisations financières donc شنو باش نعملوا نجيو لي بلاسمون اوتر اكتيف فينانسي اللي هي قايده معاهم نحيوها مغاديكا باش تنقص موان échéance à moins d'un an sur prêt dans courant باش تنقص تبغي فيش باش تنزل l'échéance à moins d'un an pratiquement كيف نعرف هذا من note باش نشوف النوت نتاع البلاسمون et autres actifs financiers نقولو échéance à moins d'un an sur prêt هي كيف معناها لي بري اللي باش يخلصونا فيها الجاي l'échéance الأولى هي كيف نرجعوها مع لي بري مع بقية لي بري في الإموبيليزاسيون فينانسية يعني فولي منبقاوش نقراو لي ريتريتمون الكل دونك نخدمو في لا ميزور يكون أسهل كي ما ننساو لي دوني دونك نعاودو من الأول في لي زومبلوا ستابل باش ناخدو ليموبيليزاسيون انكوربوري الفالور بروت وكوربوري الفالور بروت والفينانسية باش نزيدوها ليشيونس à moins d'un an. Après, نمشيو نخدمو l'exercice. Donc, عملنا ليموبيليزاسيون انكوربوري الفالور بروت 11600 ناخدو 11600 نجيو للميكس لنا نقيدو 11600 فوالا شوفو عيدنا لا فالور بروت زايدة برشا فالور بروت زايدة في الكوربوري نفس الحاجة فالور بروت تو نشوفو من بعد لي زامورتيسمون et les provisions باش نعملو بيه باش نهزو المشيرة نقراو نمشيو نقيدو لي زامورتيسمون لي بروفيزيون ils seront considérés comme des ressources stables ما نسبقوش واحد الكونجيون دونك نمشيو تاو الكوربوري كونيتيف باش ناخدو الفالور البروت نجيو 232600 البروت ناخدو نقيدوها في الكوربوري فوالا باهي l'immobilisation financière هي كنا نحكيو فيها توا كنا باش نزيدوها l'échéance à moins d'un an sur prêt donc باش نزيدو البروت نكتبو plus échéance donc échéance نتاع قرض الداخلي échéance sur prêt هذه الموديفيكاسيون اللي عند باش نزيدو l'échéance sur prêt هذا فالور بروت زايدة كيف دونك هذيك القاعدة عاد باش نخدمو ديما بالفالور بروت نجيو تاع l'immobilisation financière قلنا باش نزيدوها l'échéance sur ساعة l'immobilisation financière هي قداش خلينا نكتبوهم هذوكا باش خدمناهم بيسكو أول مرة دونك قلنا l'immobilisation financière القاعدة نتاعها هذا كالكول لازم نكتبوه هذوكا لازم نشوفو واش خدمنا حتى باش نستيشو بيهم إيكال valeur brut plus échéance sur prêt وناخدو لي فالور نحسبوها alors نرجعو البيلون كونتابل شوف قداش عندنا بيلون في البيلون كونتابل l'immobilisation financière أهي عندنا 56000 هي الفالور البروت نخرجوها هنا باش نزيدوها ليشيونس نتاع لو بري اللي ناخدوها من النوت الأولى نتاع البلاسمون alors قلنا
56 000 ونتعدى نشوف l'échéance sur le prix باش نزيدوها من فوالا placement نخرج ل 7 في placement donc échéance amendement sur le prix هذا نمروها 516 وهي الفالور نتاعها 3000 donc ناخد 3000 نزيدوها donc 3000 تقريبا égale 59 000 donc 56 plus 3000 59 000 هذه الفالeur اللي باش نخرجوها في البيلان في الموبيليزاسيون فينانسيير donc الفالeur retraitée هي 59 000 l'échéance هذيا اللي جبناها قلنا هي نتاع البارتي اللي ولات باركور تاعو نرجعوها مع البري donc ترجع مع الموبيليزاسيون فينانسيير ومن بعد كي نوصلو منين جبناها نقصوها جبناها من البلاسمون نقصوها من بعد شنو هو autre actif non courant autre actif non courant ما فيه حتى changement يقدروا نفسو الفالور brut كما حطنا donc ناخد الفالور brut ونقيدوها غادي pas descendre le valeur brut brut voilà alors les autres actifs non courants حاجة أخرى قلنا الجمبيليزاسيون نجم يبقى عندنا تاع ليزين نفس التريتمون اللي هو تسمى جمبيليزاسيون أستركتور جuridique particulier لأن les autres actifs non courants اللي هي هذيك سيني ناخدوها كيما هي وهاكا نكون كملت les actifs non courants الكل دونك صلحنا البارتي تاع الانفستيسمون معناها رجعنا l'échéance amendement sur le prix. Donc, je n'ai plus signé le résultat, je vais vous dire. On va le total interne. Je vais faire le total des emplois stables qui représente le cycle d'investissement. Donc, maximum en bas, nous allons faire figé. Donc, on a 11 600. On a 232 600 وعندنا 59 000 وعندنا زيادة 6 000 309 200 هذايا les emplois stables الروبريك الأولى نتاع البيلان نتاع البيلان فونكسيونيل لكن نكملو نتاع deux parties courantes l'exploitation des actifs courants les courants, les stocks, les clients, les essentiellement clients, les autres actifs, les placements, ce qu'on va placer à court terme, la trésorerie active, voilà, la disponibilité ou la liquidité. Et je n'ai pas de stock. Et maintenant, نفس الوقت عندنا valeur brute. Attention pour les modifications. Donc, le stock, معنا نزيد ناخد الفالeur brute. Voilà. Donc, عندنا stock كما valeur brute. هو normalement stock في provision. Provision هذيك كما قلنا من بعد تقيد مع اليمين les ressources مع les amortissements et les provisions. Donc, توا stock ناخدهم كده هما الفالeur brute. هاولا نجي نشوف هذا stock. Donc, on a 210 900 هذه stock. نمشيو نقلوها 210 900. هذا stock ما فيه في حتى modification. من بعد عندنا les clients et compte rattaché. هذا الفلوس اللي نسالوها الكليونات. لما عندنا modification. الفلوس اللي نسالوها الكليونات فما ثلاث حاجات باش نزيدوها اللي هما كان ديالوكتي توا زيفو. Créance client, c'est le client et compte rattaché, c'est le brut, nous avons les faits à l'encaissement, les faits à l'escompte, et nous avons les effets. Les effets, normalement, ils peuvent prédire une liquidité.
مع liquidité بتاعها مغالطة. les effets كليات اللي قاعدين نستخلصوا فيهم الانكاسمون ولا اللي بعناهم للبنك في الوقت بتاعهم هذوكم هما في الأصل موجودين مع الكليون. خاطر الكليون هو اللي يعطينا كمبيالك يبدا باش يخلص كريدي. دونك هذوما فما زوج يتنحاو منهم من ليكيديتي ويزيدوا الكريونس كليون. وفما واحدة أخرى ثالثة اللي هي إفي إسكونتي إي نون إيشو. هذايا منلقاوهاش في لي نوت. دونك نبداو نلقاو في لي نوت هذايا اور بيلون. هذايا متلقاهاش في البيلون تلقاها دوني خاطر هما مازالو نون إيشو. هذوما تلقاهم في دوني نتاع ليكزارسيس كو سوسوا في كيستيون ولا في لانفورماسيون ديفيرس. تلقى ليفي إسكونتي نون إيشو اللي هي تنزيد في بلاستيك تنزيد في لي زومبلوا هاي تنزيد زيدا في لي ريسورس ماتريزيومي دو باسيف هاي. دونك ال E1 E هذايا لي زيفي إسكونتي نون إيشو منلقاوهاش في لي نوت منلقاوها في ليكزارسيس باش نزيدوها منا مع الكريونس كليون ومن بعد ماتريزيومي دو باسيف. باهي دونك ناخدو القاعدة شنو تقول. دونك لي كريونس كليون خلينا نمشيو نكتبوهم. Alors, créance client égale client et compte attaché. C'est-à-dire dans le bilan comptable, dans le groupe, ونزيدوها les trajets plus les trois effets. les trois effets اللي هما l'effet الأول effet encaissement effet ثاني effet arrestant اللي هما الزوز نلقاهم في لي نوت. وفي الثالث effet escompté non échu ENE. donc plus effet à l'encaissement plus effet à l'escompte plus EENE. Ça me dit l'abréviation EENE. effet escompté non échu. هذا القاعدة متاعنا هذوما بالخدمة نستانسو بيهم معناتها لي كومون هذوما لي زاجوستمون هذوما ساهلين ماهوش صعاب سورتو بارتي نتاع لي زومبلوا. ألوغ عندنا لي كليون اللي هو زاد نورمالمون في بروفيزيون كيما قلنا البروفيزيون بعد باش نهزوهم أليني لي ريسورس. دونك عندنا كليون 137 620 هذا فالور بروت 137 620 ونزيدو معاها les effets à l'encaissement ou les effets à l'escompte. نشوفو l'effet à l'encaissement وين باش نلقاه كيما قلنا نلقاهم في النوت نتاع الليكيديتي. فوالا هما موجودين في النوت الثانية. effet à l'encaissement دونك نقولو 5313 ماهيش في النول خاطر ينجم في دي زيكزارسيس ميعطيكش النول يعطيك لي كونتا تاعهم. دونك عندنا effet à l'encaissement 9800 وعندنا effet à l'escompte 12000. هذوما نمشيو نحلوهم. plus les effets à l'encaissement et les effets à l'escompte. وزادا مازال عندنا les effets escomptés non échus. هذايا قلنا منلقاوهمش في النوت نلقاهم في l'exercice. نشوفو في l'exercice وين عطاها لنا هم في l'exercice. Première question قبيلة compléter le tableau de recrutement du bilan de l'année 1 donné en année sachant que les effets escomptés non échus sont de 4500. هذوما هما l'effet escompté non échus اللي هما 4500. donc je نزيدو voilà 4500 voilà 4500 effets escomptés non échus. نزيدهم les effets escomptés non échus 4500 ونحسبهم قبل شوية
Donc les créances, donc on a 137 620 plus 9800 plus 12 000 plus 4500 et 163 903. Et bien, une créance client ajustée, retraité. Donc 163 920. باش نقلوها في البوست نتاعها في البيلان فونكسيونير. فوالا دونك شنو عملنا لنا؟ عملنا فالور بروت بلس 3 زيفو بروت بلس 3 زيفو. مليح. هاذوما الفالور بروت نتاعنا، هاذوما لي كليون نتاعنا، créance client. Les autres actifs courants. Les autres actifs courants, qui met les autres actifs non courants, ils traitent le brut à 40, معناها بالvaleur ني ما فيها حتى شيء. باهي نقلوهم توا autre actif courant. نرجعو للإكزرسيس البيلان كونتابل نعملو autre actif courant. فوالا ها هي autre actif courant اللي هي الكوت مونطون نتاعها 13400. باش نقلو في البيلان l'autre actif courant 13400. باهي نجيو توا للبلاسمون. بلاسمون فيها حاجة قبيلة عملناها في البلاسمون. البلاسمون نحينا منها هكا ليشيونس اللي هزيناها زدناها الفوق رجعناها بلاصتها زدناها مع ليزومبيليزاسيون فينونسيير. دونك في البلاسمون باش نعملو بيسكو احنا نحيناها منا وزدناها في ليزومبيليزاسيون فينونسيير يلزمنا نقصوها من البلاسمون. صايي خدت نقاط ومشيت للموبيليزاسيون فينونسيير. دونك باش نحيو ليشيونس ا موان دان ان سور بي اللي استعملناها قبيله هذيا اللي هي 3000. 3000 نحيناها قبيله زدناها قبيله فوق لازم نقطعها. دونك في البلاسمون دونك اللي عندي هاي فالور بروت ونحي منها échéance à moins d'un an sur prêt non courant. Donc valeur brute قلنا نعرفو نشوفوها في الإكزرسيس que soit تنجم تاخوها من النوت اللي بعطيك فيها التوتال ولا ترجع للإكزرسيس هاهي ناخدو 250 باش نحيو منها 3000. Donc 9250 moins 3000 par l'échéance, je produis 6250. هذايا البلاسمون. donc ناخد البلاسمون 6250 نقيدو في قدام placement et objectif financier. مازالي توا مازالي trésorerie de l'actif. trésorerie de l'actif اللي هي illiquidité. donc لما نحينا طرحنا moins l'échéance. l'échéance لما فوق لما moins l'échéance. Voilà, moins l'échéance sur 2. Mais, alors, كيف توا بالنسبة للتريزوري اكتيف اللي هي à l'origine liquidité et équivalent de liquidité نقصنا منها حاجتين. نعرفو شوية فوق نقصنا منها لي زيفي اللي زدناهم مع الكريونس كليون. شوفو هنا في le traitement, la trésorerie de l'actif
اللي هي الليكيديتي équivalent de liquidité. نحينا منهم les effets à l'encaissement, les effets à l'escompte et les زدناهم فوالا نطبقو فيش اللي زدناهم مع الكليونس ليا. دونك هذايا الفورمول اللي عندي. دونك بالنسبة للريزولفي أكتيف ريزولفي أكتيف هي الليكيديتي كما قلنا ونحي منهم effet à l'escompte et effet à l'encaissement اللي زدناه. ال E1E اللي خاطر مش تبعتنا دونك باش نحكي منهم دوز effets كاهم خاطر E1E البرا من البيلون هذيك اور بيلون ماهيش تابعة الليكيديتي. moins effet à l'encaissement moins effet à l'escompte. نرجع نشوف هاد الشامب دو ليكيديتي في البيلون ولا النوت كيف. دونك في البيلون نشوف الليكيديتي هاي الليكيديتي نزيد الخط باش منغلطوش. الليكيديتي هاي 75,040 باش نحي منها لي دوز إفي استعملنا نديرو 9800 و 12 la liquidité moins استعملنا لنا كنا 9800 و 12 لازم نحط بارونتيز نحط فلوس ولا نطرح ندير كما نحسبو مع بعض كيفاش يجيو. دونك عندنا 75,040 نحي منهم 12 ونحي منهم 2800 53 240 53 240 هذايا باش نقيدوها في قدام ريزولفي أكتيف. دونك نرجع للليكيديتي نحيد هاذوما الزوج. دونك شنو قال عطى بونك بي ان ا الكونت تاعنا في بي ان ا سي ان كونت ديبيتور سول ديبيتور والفلوس اللي عندي في الكاسة هاذوما الزوج معناها 7000 و 35000 هاذوكم يعطيني الليكيديتي توا 53 240 نعمل التوتال نتاعهم نزيدهم شوية نزيدهم 210 900 تاع الفطور ونزيدهم 163 920 نتاع الكليون ونزيدهم 13 400 تاع لي زوتر اكتيف ونزيد معاهم 6250 نتاع الباسبور يعطيني 447 710. باهي توا باش نجمعها مع لونتروا ستابل مع 309 200 باش نلقاو التوتال دي زومبلوا الكل اللي هو 756 910. باهي هذايا التوتال دي زومبلوا. هذه بارتي أولى. دونك بارتي أولى شو عملنا؟ حاجتين فما إيشيونس نحيناها من البلاسمون نشوفوها هنا. دونك عندنا إيشيونس نتاع البري هذايا نحيناها من البلاسمون وزدناها مع الموبيليزاسيون فينانسي ستاجون بلاصتها ولي زيفي نحيناهم من الليكيديتي وزدناهم مع ال E1E بالكليون رجعناهم لبلاصتهم. هذا السر.
Donc je pense que c'est simple. وبعد الطور partie اللي هي les ressources. Donc les ressources, donc on a deux types. Ressources stables, اللي هما ressources à long terme, qui vont financer les emplois stables à long terme. أول حاجة donc ressources stables فيها حاجتين. Les ressources propres, alimentent l'entreprise, l'autofinancement. Les ressources propres, on a les capitaux propres avant affectation et les amortissements et provisions. Les amortissements et provisions sont considérés comme des ressources propres destinées à remplacer les mobilisations usées ou amorties. Donc, comment les amortissements, c'est une forme d'épargne qui sera utilisée pour renouveler les mobilisations déjà amorties. Donc, en fait, ils seront considérés comme des ressources propres. Donc, alors, je répète, on a les capitaux propres avant affectation. Vous verrez, mais qu'on dit comment. On a les amortissements et provisions. C'est bon, les amortissements et provisions. On a les amortissements par actifs, les connaissances qui nous bident. Et les تابعين mobilisation, تابعين stock, تابعين client. وعندنا une provision pour risque et charge اللي هي موجودة في الباسيف. موجودة في الباسيف non courant. donc باش نحسبوهم مع بعضها. في les exercices ينجم يعطيك وحدهم ينجم يحبون ديتاي يعطيك l'amortissement par actif وحدهم والباسيف وحدهم. sinon يطلب amortissement provision تاعهم donc نجمع كل شيء مع بعض. Alors نبدأ نستيعب الكابيتال propre avant affectation. شوف الكابيتال propre donc على اليمين تبع. Alors les capitaux propres avant affectation. Comme avant résultat, comme avant affectation. Pour les avant affectation, il faut le freiner l'idée totale par relateur. Et l'idée par relateur, par le total avant résultat et par résultat. Donc c'est à cerner avant affectation et en détail, avant résultat ou résultat. Donc, il y a une chose non مطلوب والمقطع. Donc, avant affectation, ناخد directement هذا avant affectation. نجي نحيدوها. كيما لما عطاني حب الديتا، حب avant résultat وحب الريزلتا مع بعضها. اللي هما زوز يجيو avant affectation. Donc, là, اللي ناخد résultat وناخد avant résultat وناخد résultat. Donc, avant résultat عندي 356 وعندي زيادة الريزلتا اللي هي 107 950 غير الريزلتا. كان نجم يقول لي عطيني avant affectation نجم نعطينا نعطينا 963. donc نخيط لنا زيادة 107 950. Les amortissements provision, voilà, لما il n'a pas spécifié. ما قالش عطيني par actif واحد و par passif واحد. donc les amortissements provision باش نحسب كل شيء. شنو باش نحسب les amortissements provision؟ نجي نكتبوهم لنا. amortissement et provision اللي نعرفوهم نعملوهم في المثال les amortissements provision يتجمعوا الكل. نجمعهم par l'actif اللي entre parenthèses الكل. نتاع l'incorporé 2970. plus نمشي corporé, شوف chambre corporé 83 150 83 150 plus نشوف financière bien sûr la provision. oui voilà financière زادة 4200. donc les immobilisations كل des amortissements et des provisions نقلها زادة plus نشوف تاعنا les éléments à court terme في l'actif courant فما زوز فما نتاع stock وفما نتاع الكليون. stock عندنا 6380 اللي entre parenthèses الكل نيدها. نرجع نشوف نتاع الكليون الكليون كونتراتاشي هاي عندي 8000 voilà. هذوما les amortissements et les provisions de l'actif.
عندي بروفيزيون واحدة في الباسيف اللي هي بروفيزيون بور ريسك شارج. شوفوا كان عندي الليل، شوفوا بلاصتها وين موجودة. فوالا هاهي في الباسيف نون كورون. فوالا البروفيزيون، بروفيزيون بور ريسك شارج اسمها كيف 57000. لا باردون، فوالا ندير بيها. Donc c'est 9000 avec le total, donc c'est 9000. Voilà. Là je monte à les amortissements et les provisions de l'actif. On a plus 9000. Donc c'est près de starter les amortissements et les provisions de l'actif et du passif. Donc là je m'en بعضها. Donc لما رايحين السيني موا نحاو اللي في الاكتيف هما كانوا بالسيني موا كانوا يطرحوا، وما في الباسيف هذيك بالسيني بلوس تجمع. نحيو السيني ونجمعو كل شيء. دونك عندنا 2970، عندنا 83 150، عندنا 4200، 6380، 8000 و 9000، 17000. Alors ça nous donne 113 700. هذا هي total des amortissements et provisions اللي باش يتحطوا مع les ressources، خاطر on va les considérer comme des ressources propres pour l'entreprise. Alors voilà. باش نلاحظوا لنا اللي في الريسورس فما أكثر موديفيكاسيون لو تريتمون من الباسيف من لي زومبلوا. emprunt et dette financière. Donc هذوما يتسميو دي ريسورس بروبر، هذوما دي ريسورس بروبر. نجم نخلي توتال دي ريسورس بروبر. دونك سي ميو باش نعرفو من بعد في لي راسيو، خاطر بعد هذا فما اناليز بلي راسيو. Alors هذوما لي ريسورس بروبر نتاع لونتربريز. فما لي ديت فينانسيير اللي هما هذايا لومبرون اي ديت فينانسيير. نشوفو لومبرون اي ديت فينانسيير. لومبرون اي ديت فينانسيير فيها فورمول زاده فيها موديفيكاسيون. لي ديت فينانسيير عندنا لومبرون وعندنا ليشيونس نتاعو. فما فرق، هذا ايشيونس نتاع البري، هذا بري معناها احنا باش نسلفو لي زونتربريز. البري هو نسلفو قرض، احنا نعطيو قرض. بار كونتر لومبرون هو احنا نتسلفو نخدم البنك. دونك امبرون كيف ليشيونس اللي اقل من عام اللي هي حطيناها في البارتي كورون باش نرجعوها للبارتي دوريجين نتاعها. دونك لومبرون ليشيونس موان دان نون، نجيبوها ليشيونس موان دان نون نطبعو الفلاش. هذه كانت موجودة في الاوتر باسيف فينانسيي ومع كونكور بانكير. فما روبريك اسمها كونكور بانكير et autres passifs financiers بعد باش تتقسم. alors ناخدو من غاديك ليشيونس و autres passifs financiers non courants اللي هو تحت لومبرون. فوالا عاد نشوفو اللون اوضح. هذا لومبرون، هذا الاوتر باسيف فينانسي اللي هو باسيف فينانسي نون كورون. وفما ليشيونس باش ناخدوها من الكونكور بانكير. ديجا نشوف في الكونكور بانكير نوت voilà note, voilà عندي échéance à moins d'un an sur emprunt non courant. Donc نعاود نكتب juste الفورمول. alors قلنا dette financière، je vais calculer. donc on a dette financière égale l'emprunt باش نزيدوها autre passif financier non courant à long terme avec autre passif financier en abréviation ومعها l'échéance sur emprunt. المرة هي منغلطش نمشي ناخدو l'échéance الأخرى اللي استعملتها قبيلة في البارتي اليسار مع لي زومبلوا. هذوما شنو نعمل؟ دونك هذوما لي ديت اللي عندي emprunt autre passif متقام في البيلون تحت بعضها. هذوما voilà l'emprunt عندنا 48 980. autre passif financier كشرطة معناها تيري مفماش.
plus 0. وعندنا زادا l'échéance sur emprunt. نمشيو نكتبو l'échéance sur emprunt. l'échéance sur emprunt نلقاها في النوت نتاع النوت الثالثة. نستعملنا دو نوت في الأكتيف البلاسمون والليكيديتي. نزلت النوت الثالثة اللي هي نتاع الكونكور بانكير et autres passifs financiers اللي هي آخر روبريك في الباسيف. نمشي نشوف بلاصتها. هاي آخر واحدة كونكور بانكير et autres passifs financiers. هذيا فيها دي ريتريتمون. شوف اللي حاجتي بيه l'échéance قلنا هاي موجودة. l'échéance à moins d'un an. Donc partie à moins d'un an par l'emprunt. numéro 505 signifie donc le montant نتاعها 5780 هذايا نرجعها مع l'emprunt ونحسبو قداش يجي. donc عندنا 48980 plus 5780 تعطينا 54000 760. نكتبوها لنا 54 760 من بعد نقلوها في البيلان فونكسيونيل في الروبريك نتاع لي ديت فينانسيير. فوالا 54 760 هذايا البارتي الثانية نتاع لي ريسورس ستار. دونك ريسورس بروبر فيها لي ديت فينانسيير. نجمعهم الكل باش نلقى لي ريسورس ستار. donc 54 760 نزيدوها 113 700 نتاع l'amortissement نزيدوها 107 950 نتاع الريزولتا نزيدوها 356 نتاع الكابيتال تعطينا 632 410. هذايا لي ريسورس ستار. داكور. مازالت لنا بارتي الاخرى اللي هي لي باسيف كورون. شوفو باسيف كورون شنو فيه. أول حاجة عندنا فورنيسور لي ديت فورنيسور اللي هما الفورنيسور يكونتراتاشي فالور بروت. معندناش احنا لا فيهم بروفيزيون لا امورتيسمون لا حتى شي. دونك ناخدهم كيما هما ديت لي فورنيسور يكونتراتاشي. فوالا هاذوما لي فورنيسور يكونتراتاشي كيما هما. دونك عندنا 87 380 باهي نحطوها في ديت فورنيسور لي باسيف كورون. فوالا هذا. من بعد عندي اوتر باسيف كورون. اوتر باسيف كورون سي اون هو اوتر باسيف كورون بروت سون موديفيكاسيون فوالا هاو تحتو اوتر باسيف كورون. غادي نمشيو بالأوردر. دونك عندنا 26 180 26 180 هكا. اش قادلنا هنا في البيلان؟ قادتنا روبريك واحدة اللي هي الكونكور بانكير و لي زوتر باسيف فينانسي. هاذوما اللي يصيبهم لنا البنك ولا لي زوتر ايتابليسمون فينانسي. كونكور بانكير و زوتر باسيف فينانسي اللي هما يجيو 12220 وهذوما كيما نعرفو خاطر شفناهم عملناو فوق العام زادا اللي باش يتقسمو في زوج. هكايا متكونش فقط كونكور بانكير و باسيف فينانسي باش يتقسمو في زوج. كونكور بانكير وحدها سو اللي اسمها تريزوري باسيف والاوتر باسيف فينانسي وحدها تقعد اسمها اوتر باسيف فينانسي. اوتر باسيف فينانسي كورون هذوما. دونك هذوما كيفاش تقسمو؟ مانيش باش نقسمو بسورتو اما في فورمول كيفاش ان هما يتقسمو. شنو هما لي زيليمون اللي يتحطو مع الكونكور بانكير وشنو هما لي زيليمون اللي يقعدو مع الاوتر باسيف فينانسي. خلينا نشوفو مع بعضنا. في الاوتر باسيف فينانسي احنا باش نعملو بالإليميناسيون باش نطرحو في هذه نطرحو فما الاخرى باش نجمعو. في الاوتر باسيف فينانسي ناخدو توتال نتاع الروبريك هذايا كونكور بانكير اوتر باسيف
نحيو منها إشيونس موان دان أن. علاش نحيو إشيونس موان دان أن؟ هاذي معناها طلعناها قبيله زدناها رجعناها بلاصتها مع لومبران، دونك هاذي تنقص. فما كونت آخر اسمه كونكور بانكير كورون. كونكور بانكير هو كيما ديكوفير بانكير باغ اكزومبل، كيبدا عندي فاسيليتي من عند البنك. دونك كونكور بانكير هذه باش تنقص على خاطر باش تتحط مع تريزوري باسيف، هاي باش نزيد لنا نحطوها كونكور بانكير. وكيف كيف لي بانك ا سولد كريديتور، نعود شفنا قبيله في تريزوري دو لاكتيف فما بانك ا سولد ديبيتور، هاذوما بانك ا سولد كريديتور، معناتها يبدا السولد نتاعنا كريديتور في البنك، نقولو احنا الكونت نتاعو في الروج. دونك هاذوما زوز ينقصو على خاطر باش نزيدو في تريزوري دو باسيف. دونك في تريزوري باسيف باش نجمعو هذوكم الزوز، الكونكور والبنك سولد كريديتور، ومع لو ان او ما ننساوهاش لو فيس كونتينو او شو، دونك قلنا تنزيد منا ومنا. دونك حاجتين اوتر باسيف فينونسيي باش نطرحو لي تروا كونت هذوما، في تريزوري دو باسيف باش نجمعو لي تروا كونت هذوما. دونك نمشيو نحسبو مع بعضنا. Alors, l'autre passif financier, autre passif financier, alors on a total concours bancaire, on retouche لنا رقم compte اسمه concours bancaire comme rubrique اسمها concours bancaire. Donc total الكبير نتاع concours bancaire c'est autre passif financier، هذاك autre passif financier. قلنا باش نحكيو منو l'échéance اللي زدناه قبيله مع l'emprunt، باش نحكيو منو زادا الكونت concours bancaire، هذاك علاش ملناش نغلطو، هاذي concours bancaire باش نحطو entre parenthèses le compte، نجمو نحطوه نجمو له، وزادا البنك ا سولد كريديتور، بنك اس بنك سولد كريديتور. وين نلقاهم هاذوما الكل؟ نلقاهم في النوع. عايزة نرجع هاذي النوع. دونك توتال نتاعها 12220. باش نحي منو قلنا l'échéance، عملناها قبيلة l'échéance اللي هي 5780. باش نزيدو نحيو منو زادا حاجة أخرى اللي هي حاجتين اثنين، كونكور بانكير والبنك سولد كريديتور. شوفو كونكور بانكير والبنك سولد كريديتور. دونك كونكور بانكير هاي موجودة، أما البنك سولد كريديتور مش موجودة معاهم، دونك ما زيرو، دونك موان 2000. ونحسبوها قد تجي هكذا. دونك 12220 نحو منها 5780 ونحو منها 2000 جينا 4440 اللي هي الانتيري. فما كونت قاعد هو 4440. هنا كي نحيت 12000 توتال نحيت منها هذوما الزوج، شنو ياخد الكونت هذا 4440 اسمه انتيري كولي. دونك وين نجي نقيدها منا 4440 قدام الأوتر باسيف فينونسي، هذا 4440 نتاع لي باسيف فينونسي اللي عندي. تريزوري باسيف توا، تريزوري دي باسيف قلنا لازم نعطيه حاجات اللي هم البنك سولد كريديتور كنا نحكيو عليها، الكونكور بانكير ولي في اسكونتينو كونكور بانكير تسهيلات البنكية، البنك سولد كريديتور ولي زيفي اسكونتينو إيشو. 3
trois comptes chez Diamant, tu n'as trésorerie du passif, pas de fait. Donc, maintenant, trésorerie du passif, نكتب من الداخل هي قلنا le compte concours bancaire ديما نردو بالي راهو الكونت منفوش الروبريك c'est le compte اللي موجود في النوت مش توتال متاع النوت moins plus banque un seul débiteur ونردو بالي فما دو بنك فما بنك مع ليكيديتي هذيك سولد ديبيتور مش الشيرة الأخرى هذيك سولد ديبيتور ماهيش فيه هذيك موجودة مع تريزوري أكتيف دونك un seul débiteur ومعهم زادا اللي قلنا عليه قبيلة le ENE l'effet escompté non reçu plus EENE alors concours bancaire قلنا اللي هو 2000 استعملنا قبيلة ناخد 2000 donc 2000 البنك سولد كريديتور كنا مفهموش صفر مفهمناش كونت هذا مش موجود وال ENE منلقاوهاش هاديك نلقاوها في ليكزارسيس استعملناها قبيلة في الشيرة الأخرى اللي هي 4500 هاي موجودة في كيستيون 2 دونك 2000 باش يزيدوها 4500 دونك لونتربريز عندها trésorerie passive de 6500. Voilà, 6. Voilà, on a قدامهم في trésorerie du passif. Le passif courant, l'entreprise a une trésorerie du passif. 6500. Voilà, dedans. نحسبو توا لو باسيف كورون دونك عندنا 6500 نزيدوها 4440 نزيدوها 2680 نزيدوها 87 380 تعطينا 124 500 124 500 نزيدوها ل 632 410 تعطينا نفس التوتال اللي لقيناه من les emplois. Donc le bilan il est correct, il est équilibré, 756 910. Voilà, هذايا البيلان فونكسيونيل لي روتريتمون تاع البيلان فونكسيونيل. من بعد باش نلقى التوتال نتاع لي روبريك الأربعة اللي عندي les emplois stables, les ressources stables, les actifs courants, passifs courants, dans ce qu'on appelle le bilan fonctionnel condensé. Voilà le bilan fonctionnel condensé. Condensé, c'est-à-dire en grande masse, résumé. Tu n'appelles les emplois stables. Total interne, il est 309 200. عنا زادا كيف توتال نتاع لي زاكتيف كورون 147 710. عنا اوسي توتال دي زومبلوا حاسبينو مازال ما نقعد نحسب توا مازال كتبتو 759 910 هذا نتفايدو مشيرتين puisque le bilan il est équilibré. Nous avons le même total هذا في الريسورس تنقيدوه من غير ما نعاود نحسب فيه. نقيد الريسورس ستابل و باسيف كورون. دونك الريسورس ستابل عندنا 632 410 و لي باسيف كورون 124 500.
le bilan fonctionné, condensé, grande masse, résumé. On va par la suite, on va analyser l'équilibre financier. On va étudier l'équilibre financier. Est-ce que cette entreprise est équilibrée financièrement ou non? L'équilibre financier se fait par l'étude de trois grandeurs, l'FDR ou BFR ou le trésorier. La formule de l'FDR est ressources stables moins emploi stable. On a la formule l'autre, de vérification l'actif courant moins passif courant. Donc nous je vais directement ressources stables à 632 410. On a fait maintenant les emplois stables اللي هما 309 200. Donc on calcule l'ensemble, FDR, le fonds de roulement. Donc ce fonds d'interprétation de le fonds de roulement. Donc on a 632. Donc des ressources il y a 632. On a des investissements chez des utilisations 309 200. Pardon, 323 210. Et ça marque une marge de sécurité. L'entreprise réalise un équilibre minimum. Donc on a FDR il est positif. FDR est positif. Comment on a FDR positif? On est positif. On a fait les ressources stables et bien rendues couvrent la totalité des emplois stables. Il assure, il finance l'investissement et dégage une marge de sécurité. Marge de sécurité. Une marge de sécurité est donc le cycle d'investissement on l'a financé, donc on va l'utiliser pour financer les besoins par cycle d'exploitation. Ou le besoin par cycle d'exploitation, le BFR, le besoin en fonds de roulement. Donc on va dégager une marge de sécurité qui va servir pour financer le cycle, voilà, pour financer l'exploitation directement, pour financer, c'est-à-dire entre parenthèses le BFR. L'entreprise respecte l'équilibre minimum. L'entreprise respecte l'équilibre minimum, ou l'équilibre minimum il est respecté. C'est une situation d'équilibre minimum. Alors nous avons un équilibre minimum pour cette entreprise puisque l'FDR couvre, il est positif. Donc le BFR, c'est l'actif courant hors trésorerie, c'est-à-dire à part la trésorerie. Actif courant hors trésorerie, moins passif courant hors trésorerie. On a l'actif courant de trésorerie. Donc, je vais mettre la trésorerie de l'actif. L'objectif passif courant, je vais de trésorerie. Donc, l'actif courant, il y a 447 710. Je vais mettre parenthèse, je vais mettre 447 710, c'est l'actif courant. نحيو منه التريزوري de l'actif. اللي هي نلقاها في البيلان اللي كنا نشوفو فيه. فوالا تريزوري de l'actif. Les 53 240 نقلوها moins. Donc هكا نلقاو
l'actif courant hors trésorerie. فما des exercices في البيلان يعطيني total actif courant hors trésorerie. يبدأ قبل ما نحسبو تريزوري قبل ما نجيب تريزوري موان الباسيف كورون اللي هو 124500 نحيو منو كيف كيف تريزوري دي باسيف نرجعو للبيلان باش نشوفها كنا نحسبو فيها قليلة فيناها 6500 يورو فوالا 6500 ونحسبو قد يجينا البيلان باردون البي اف ال besoin en fond de roulement l'entreprise قداش حاجتها قداش حاجتها pour financer le cycle de financement هذايا le cycle d'exploitation هذايا donc نحسبو مع alors عندنا 447 710 نحن منها 53 240 نحل parenthèse أخرى 124 500 نحل منها 6500 يعطينا كل 276 770 donc هذا البزوان le BFR l'entreprise قداش حشتها donc le BFR اللي هو le besoin de financement du cycle d'exploitation هذا السيكل الBFR هذا من جاي il est mis suite au décalage معناها فما décalage dans le temps suite au décalage entre les encaissements et les décaissements. Donc, ما فماش harmonisation بين الانكيسمون والديكيسمون فما فلوس باش تدخل من بعد فما دي ديكيسمون لازم يخرجوا توا دونك على ذاك الانتربريز عندها ان بوزوان يتسمى لو بي اف ار عندها بوزوان باش تعمل بيها حاجتها بيه باش تخدم بيها الاكسبلوطاسيون تاعها donc le besoin mais suite de décalage donc il s'élève donc montant تاعو s'élève à نجم نكتبوها نجمو ليه en fait هي c'est une interprétation s'élève à 276 470 dinars فما des exercices يعطيك زادا comparaison dans le temps نعملو comparaison avec les années précédentes آخر حاجة trésorerie net c'est la trésorerie active moins trésorerie passif donc هذه formule principale والفورمule الثانية ما نخدمو بها كان pour vérifier ولا معناش لي زيليمون هذوما هي FDR moins DFR وماذا بينا ديما on fait la vérification باش نثبتو من خدمتنا صحيحة ولا alors trésorerie active moins trésorerie passif هذايا trésorerie active كنا توا نستعملو فيها 53 240 باش نحي منها trésorerie passif اللي استعملناها زاد كيف 6500 donc تعطينا 53 240 moins 6500 46 470 donc net في notre trésorerie par l'entreprise عندها 46 470 هذا في trésorerie نزيد نحطو نعاودو نحطو on fait la vérification يبدا شي عندنا غلطة ولا faute de calcul نعملو virement DFR 323 DFR 210 نحي منها DFR اللي هي 276 470
واحد وستين فقط اسكو الصحة والبيت 323 210 نحو منها 276 470. Voilà, le compte est bon, c'est le même résultat. Il faut toujours vérifier. Et je passe à l'interprétation. Alors, je regarde le signe d'entreprise ici. Elle réjouit d'une trésorerie nette qui est positive. Elle est supérieure à 0. Allez, elle est supérieure à 0. Le FDR ici couvre la totalité du BFR. Ne couvre pas une partie, couvre la totalité du besoin du BFR. Donc, ils font de roulement le procédure. تغطي BFR كله يقعد عندنا un excédent de trésorerie فائض في trésorerie اللي هو 46 هذاك trésorerie net 46 470. Donc FDL couvre la totalité du BFR et dégage un excédent فائض un surplus de trésorerie. Donc l'entreprise généralement مش باهي برشا تخلي trésorerie net فيها برشا فلوس. Donc il faut toujours penser à investir. Donc il faut investir. Là on a dit investissement pour chercher à rentabiliser les capitaux réels. Il faut investir. Donc la conclusion que l'entreprise elle est en équilibre financier. La trésorerie elle est positive. Équilibre financier, c'est une bonne situation financière. On a deux types d'équilibre. Équilibre minimum بالنسبة للFDA, équilibre financier بالنسبة للتrésorerie net. Voilà. هذه la première partie نتاع l'analyse fonctionnelle. فيها شفنا bilan fonctionnel في le traitement. إذا عندنا زادة l'analyse par les ratios. Qui m'amène à l'analyse par l'équilibre financier. Enfin, d'autres côtés, je m'amène à l'analyse qui m'a structure financière, qui m'a liquidité, qui m'a les rotations. Donc, il y a les ratios, les trois types de ratios de structure, de liquidité et de rotation. Voilà. Merci pour votre attention. Ça, on a fait les ratios. قبل نبدأ في التابلو دو فينانسمون اللي هو تبع الاناليز فونكسيونيل. Merci beaucoup, à la prochaine.